سلام كمي تخونو كبرات تغطاتلتي سي ام اكسترا شو لتاوزينا سبورت حزنا لكم قريبنا لنا نمكتت لكم بخبرنا قدم. أما فيلم تاور حمقابيت كابز كيدو نايولو ترودات حرزغونا أبستراند بيانش عدام شمونت مقابيت أبتلان تخيدو أبزاني حدم عالتناي كلاسيكو لدر تقردمتي كابنا بن كتما سينا كلتميتن عسر سلسين كيلومتر زرحك أتاور لدر مكياديوم أما بقز حنصاز ترقيبهم أبزحلو فعسر تعمتات نزو درس تعاوتو تقردمتي مسن عزب دما أب كلتشن عسر شدوشن سويسرلانداوي فابيان كانشلارا أب كلتشن عسر شوعتن بولنداوي ميكائيل كويستوسكي أب كلتشن عسر شمونتن بيلجيماوي تيس بينوت أب كلتشن عسر شعتن فرنساوي جوليان ألافيب أب كلتشن عسران بيلجيماوي وونتوفان أرت أب كلتشن عسران حدن هولنداوي ماتيو واندربول أب كلتشن عسران كلتن سلوفيناوي تاري بوكاتشا أب كلتشن عسران سوسن بريطاناوي توم بيتكوك زحلف عمت توري بوكاتشا تعاوت لونيرو نزاني حنت معلت وددر كعوة اللازل على قمة تواهي زلو تزحلف عمت أو تمسسال ودجر صوتان خزازم 81 كيلومتر مسترفو أتكعز تعاوت تادي بوكاتشا بوكاتشا أمناي قد مشكلة تامويو أبساسان شمونتن ودات بقدو سولو ويدما بينو توقعيزو ناي مدرخ أوتا مزكيبو بوكاتشا قدمو أبزكيرم 15 ناي منيمنت وددر أبتوم 10 تخلت مسقداموت 10 تخلت بمقانيو وددرو زازيمو بزي كازي بوكاتشا أبزكيرم 220 ناي حد معاد صوتاتات أبتوم 33 مسقداموت 10 بمقانيو وددرو زازيمو ناي مود أتعاوت بوكاتشا كرم 10 تخلت معالتات أبزر حورات إمارات عربيون أبزاو الدرن تاري بوكاتشا كتهالالو تخل تقلدما إنجليزاوي توماس بيتكوك نايز حلف سستو داتا بسراند بيانش مسبلوصات حموشتيو أب كتشن إسران حدن حموشاي أب كتشن إسران سسنك قدام أي أب كتشن إسران 4 دمه رابعي ترتحيزو توماس بيتكوك قرم حجي أبز كيروم سانشعتن ناي حدو معلتو داتا بإسران شوعتن مسقدامت بمخان وددو زازيمو أبزو الدر 155 تقررمتي كاب أكور أوروبا شمونت كاب سمين أمريكا سلسة كاب دوب أمريكا كلتا كاب أفريقيا شوعت تقررمت ما كاب أستراليا إساتو فلو نا أفريقيا وكلهم كاب زلو كلتا تقررمتي اتحاد شامبيون إرترا باسبانيا كلوب موفيستار نعطنا التسفاتين أكشيوم أبزو الدر تسميلهم كاب زلو 157 تقررمتي اتوم 55 ويدما أساسا كلتا ميتاويت نفل ماغيزي أبستار نبيان تشيز ولدرو زنوبريوم أبزود الدر 10 شمونتنا يولدترو شوعتنا يسوي بروتيمن بدمر 25 غانطاتات أبوتا ولدر ترقيبا أبزحلف وانات ستاندر بيانش تعاويتهم ركابز فول تقررمتي بوكاتشا بيتكوغن كيوستوسكن أبزود الدرالو نابزود دركابزاتو تقررمتي أبز حدش عامة سبورت بزح عوت حيزاتي زلو بريطانوي توماس بيتكوك أبز حدش عامة 4 عوتات حفيسو بوكاتشا مايناس كورت كيفن فاكولين كريستيان سكارون دما يسعبو بيتكوك أبزاود درزعوت انتقوينو 10 بروفيشنال عوتو كحفزيو دحر 10 كيلومتر مجمار وددر بريطانيا وابال انيسكولر سويفت سويزرلانداوي ابال تيرور فابيان ويس ايطالياوي ابال انتر مارش سيمون بيتيلي زحقفت 10 سبارتا وجب اقدمي تمسريتا نابدو در مستريك بمخان اتيو زركب ود 18 عامه 186 معالتاتن دنماركاوي البرت ويتن فيليبسن بعدمه زناسه تساتافي ستراند بيانچيو كاب ابالات قدامي تجيله زحشني عاوت ريكورد زلو بريطانياوي كونر سويفتيو ازي تقلد ما يقدمو 3 عاوتات استغنات صفيون أبرب عن كلتين كيلومتر نايز وددن أب عباي جلن حرقة مودقتي تقردم تقاتيمو قداي نايز مودقتي كابزغونو تقردمتي شامبيون إرترانات نايل تسفاتين أبال إنتر مارش أليكسي فور بروستن إيطالياوي أبال جايكو الأولى ديفيد دي بروتن أبال أستانا إيطالياوي دياغو أوليسي فرنساوي ديفيد غاودو يركبوهم أب 50 كيلومتر قدامي تجلن عباي جلن ناير 4 دقيقة 45 كاليتن نايغزي غاغان صفات الله أب 68 كيلومتر وي إمارات مرحنة عباي وجله تركبا كاب 64 ودات نايز عمت بوحدو حد تقرد ما يو إيه أب بوليم ديبولو أب 9 كيلومتر بعد ما زنقاس تقرد ما يمستقدم توجله زوعله ألبرت بعباي وجله بستوغو بطلو مسؤوز نبرو بريطانياوي مارك دونوفانن هولنداوي بيبيجين ريندرسن كاب قدامي توجله نهرو ما زايدوم كاب عباي وجله كحق تبجيسوم أبالات قدامي توجله كاب غزينا بغزي بعباي وجله ناتلقمو قصرهم إنا وحدك مت جميرو عم 125 كيلومتر دما نابر بعد تقردم توريدو بركز بلو قداي مورد زغون تقردمتي كابزو در يقلو أقدمهم زودو كريستيان سكارونن دياغو أوليسنن كابزو در تاليوم
ኣብ 134 ኪሎሜትር ናይ ፖጋቻ ጉጅለ ኣብ ቅድሚት ንከም ቀዳመይቲ ጉጅለ ተሪፎም ዝነበሩ ፔፒጅን ሬንደርስን ዴንማርካዊ ፎልዳገርን ኣርኪባቶም ብሪጣናዊ ቶማስ ፒድኮክ ኣብ ሮታ ፖጋቻ ፀጊዑ ጉዕዞም ልቃም ተቀዳደምቲ በቀጥታ ይዕዘበሉ ፖጋቻን ቶማስ ፒድኮክ ናብ 20 ውዳት ንሓድሕዶም ኣብ ዝተራኸብሉ ታዲያ ፖጋቻ ኣብ 18 ውዳት ቅድሚ ፒድኮክ ኣቱን ከሎ ፒድኮክ ኣብ 2 ውዳት ጥራዩ ቅድሚ ፖጋቻ ሕንፃፅ ረጊፁ ኣብ 140 ኪሎሜትር ኣባል ኢነስ ብሪጣንያዊ ኮነር ስዊፍት ፖጋቻ ፒድኮክን ተቅለስ ናብ ዝነበረት ቀዳመይቲ ጉጅለ ተሓዊሱ ኣብ 147 ኪሎሜትር ኣብ መንጎ ናይ ፖጋቻ ጉጅለን ብቤን ሄሊ ተቅለስ ዝነበረት ካልእቲ ጉጅለን ዝነበረ ናይ ግዜ ጋግ ናይ ደቂቕን 16 ካልእትን ነይሩ ኣብ 161 ኪሎሜትር ኣብ ቀዳመይቲ ጉጅለ ፖጋቻ ሓደጋ ምውዳቕ ኣጋጢምዎ ኣባልታ ጉጅለ ዝነበረ ኮነር ስዊፍት እውን ኣሰር ፖጋቻ ስዒቡ ቶም ፒድኮክ ድማ ንፀወታ ተቆፃፂርዎ ክሳዕ መዓስዩ ብዘይገድስ ፖጋቻ ይፀንሐን ብሽክለታ ቀይሩ ናብ ውድድር ተመሪሱ ነዊሕ ክያለኸ ድማ ንፒድኮክ ኣርኪብዎ ፖጋቻ 477 ውዳት ዘካየደ ተቀዳዳማይ ክኸውን እንከሎ ፒድኮክ ድማ 288 ውዳት ዘካየደ ተቀዳዳማይ እዩ ፖጋቻ ኣብ ናይ ፕሮፌሽናል ሞይኡ 91 ዓወታት ተጎናፀፉ ክኸውን እንከሎ ፒድኮክ ድማ 9 ዓወታት ተጎናፂፉ ኣብ 173 ኪሎሜትር ናይ ፖጋቻ ፒድኮክ ጉጅለ ንስዕቦም ዝነበረ ቤን ስዊፍትን ናይ 44 ካልእታት ቲም ዊሊያምስ ጂያኒ ቨርሜርች ፔሎ ቤላቦ ቤን ሄሊ ማግናስ ኮርት ሌቨርት ቫን ኣትፈልት ዝሓቆፈት ሳልሰይቲ ጉጅለ ናይ ደቂቕን 30 ካልእትን ንሃዲማ ዝወዓለት ጉጅለ ናይ ደቂቕን 57 ካልእትን ንሚካኤል ኩስቶውስኪ ዝነበራ ዓባይ ጉጅለ ድማ ናይ ልዕሊ 2 ደቂቕ ጋጋን ጽፋትላ ከምታ ቀዲሙ ዝተገልጸ ብርክት ዝበሉ ተቀዳደምቲ ካብ ዝበዳህ ውድድር የንሰሕብሉ ኣባላት ኣልፔስን ኤሚ ቨርስትሪግንን ሳንድሮ ሚዩሪሰን እቶም ኣብ ዝርሕቀት ካብ ዝውድር ዝተኣለዩ ተቀዳደምቲ እዮም ኣሶም ስዒቦም 4 ተቀዳደምቲ ፖሊት ኮሚታይ ኣኽለና ብምባል ኣብ ናይ ጋንታ መኪና ደይቦም ጾታ ንኽዛዘም 19 ኪሎሜትር ምስ ተረፈ ታዲያ ፖጋቻ ንቶማስ ፒድኮክ ኣብ ዝትረፊሉ ሓዲግዎ ከም ኣምሉ በይኑ ምጓዓዝ ጀሚሩ ዝተቀዳዳማይ ካብቲ ዝኸፍአ ባህሪኡ ኣብ ጉዕዞ ምስኡ ሰብ ክማላእ ዘይደሊ ብምዃኑ እዩ ፖጋቻ ብከምዚ ኣገባብ 69 ውዳት ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ እዩ ጾታ ንኽዛዘም 17 ኪሎሜትር ምስ ተረፈ ቤልጅማዊ ኣባሉ ቲም ዊሊያምስ ካብታ ናይ ቤን ሂል ሳልሰይቲ ጉጅለ ትቂዑ ጾታ ንኽዛዘም 11 ኪሎሜትር ምስ ተረፈ ኣቀዲሙ ስታንደር ቢያንቸ ክልተ ግዜ ተዓዊቱሉ ዝነበረ ፖላንዳዊ ሚካኤል ኩስቶውስኪ ብዘጋጠሙ ውድቕቲ ውድድሩ ቋሪፁ እቲ ዝሓለፈ ዓመት ሙሉእ ፖጋቻ ክብል ዘሕጌና ስሎቬናዊ ብዘይተቃፃፀኑ ውድድሩ ብ5 ሰዓትን 13 ደቂቕን 58 ካልእት ብምዛም ቀዳማይ ኮይኑ ሕንፃፅ ረጊፁ እንግሊዛዊ ኣባል ኪውሰር 6.5 ቶማስ ፒድኮክ ብደቂቕን 24 ካልእት እንድሕሩ ካልኣይ ቤልጅማዊ ኣባል ቲም ዊሊያምስ ድማ ብ2 ደቂቕን 12 ካልእት እንድሕሩ ሳልሳይ ተርታሒዙ ናብ ፖዲየም ደይቡ ኣብዚ ውድድር ተፀሚዶም ዝነበሩ እሞ ኣብ መንጎ ፀወታ ሓደጋ ምውዳቕ ዘጋጥሞ ቻምፒዮን ኤርትራ ናትናኤል ተስፋፅዮን ውድድሩ ክዛዝም ኣይከኣለን ፖጋቻ በዛ ዓወት ተሓጊዙ ንንኡስ ዕድሚኡ መበል 92 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ሰኒዱ ዝተቀዳዳማይን መበል 40 ግዚኡ ንበይኑ ጥቂዑ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ ፖጋቻ ናይ ፈለማ ቻምፒዮን ዓለም ስትራንድ ቢያንቸ ዝተዓወተሉ ተቀዳዳማይ እውን እዩ ኣቀዲሙ ዘውድ ቻምፒዮን ዓለም ደፊኡ ኣብ ስትራንድ ቢያንቸ ዝሓሸ ደረጃ ዝነበሮ ጁልያን ኣላፊሊፖ ኮይኑ እቲ ዝበለፀ ደረጃ ኣብ ዝውድር ካልኣይ ተርታዩ ፀኒሑ ታዲያ ፖጋቻ ስታንዳርድ ቢያንቸ ከታቲሉ ዝተዓወተሉ ብሕታዊ ተቀዳዳማይ ኮይኑ ብዘይካዚ ፖጋቻ ነዚ ውድድር ሳልሳይ ግዚኡ ምዕዋቱ ስዒቡ ብሰለስተ ዓወታት ምስቲ ክብረ ሰናይ ዝውድር ሒዙ ፀንሐ ፋቢያን ካንችላራ ተማዓራሪዩ ዩኤኢ ኢማራትስ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውዳት መበል 201 ዓወታ ሰኒዳ ፖጋቻ በዛ ዓወት ተሓጊዙ 490 ነጥቢ ግሒጡ ቶማስ ፒድኮክ 320 ቶም ዊሊያምስ ድማ 269 ነጥቢ ወሲዶም ክቡራት ተኸታተልቲ ሲኤምኤክስ ሾው እንታዲያ ፖጋቻ ሎሚ ዓመት ከመን ይደው ከብሎ ብዙሓት ናይ ቅድም ምሽክለታ ታዲያ ቅድም ምሽክለታ ብምሓቱ መቕረታ ኣጥፊኡሉ ክብሉ ይስምዑ ኣለዉ ብዙሓት ዘይዕድለኛታት ተቐዳደምቲ ኣብ ግዜ ታዲያ ፖጋቻ ምህላዎም ስዕድሎም ከማርሩ ይስምዑ ኣለዉ ገለ ተጫረቕቲ እውን ፖጋቻ ከም ሊዮነል መሲ ኣብ ካልእ ፕላኔት ዝመፀ ተቐዳዳማይ ብምዃኑ ምስ ከምኡ ፍጡራት ጥራይ ክወዳደር ዘለዎ ክብሉ ይጫረቑ ኣለዉ ንሕና እውን ኣይተርፈናን እዩ ሎሚ ዓመት እውን ፖጋቻ እናበልና ምኽራና ኣይተርፍን እዩ ስፖርት በታሪክ በአቆጣጠር ፊፋ ወርሕ መጋቢት መጻሪ ዋንጫ ዓለም መጻሪ ውድድር ኮንቲኔንታል ወይ ዓለም ለኸ ምሕዝነታዊ ጾታታት ዝካየደሉ ወርሕ እዩ ጾታ ኩዕሶ እግሪ ንሕናይና ጀሚርና ትብል ሃገራዊት እንግሊዝ ድሕሪ ክልተ ሰሙን ፈለማ ግዚኣ አንጻር አልባንያ መርሕነት ጀርመናዊ ስልጣኒ ጾታ ክትከብራ እንተኾነ ግን ናይ መጀመርያ ጾታ ክልተ ሃገራውያን ጋንታታት መዓስ ተኻይዲልና እንተሓቲትና ልክዕ ከም ዛሎሚ ቅድሚ 155 ዓመት እንድሕሪ ተመይስና ናብቲ ኣብ ለንደን ኣብ መንጎ እንግሊዝን ስኮትላንድን
ዝተኻየደ ጾታ ክንረክብ ንኽእል እቲ ናይ ክልቲአን ሃገራውያን ጋንታ ቅጥም 5 መጋቢት 1980 ዓመተ ምህረት ዝተኻየደ ኮይኑ ብናይ ሓባር ዓወት ሓደ ብሓደ እዩ ተዛዚሙ ፊፋ ነቲ ጾታ ከም ሃገራዊ ጾታ ኣፍልጦ ይሃቦን ምክንያቱ ኩሎም ሃገራዊ ጋንታ ስኮትላንድ ወኪሎም ተሰልፉ ተጻወትቲ ካብ ሓንቲ ኣብ ከተማ ለንደን ዝርከባ ክለባት ዝተመረጹ እዩ ኣብቲ ጾታ ብዝተገብረ ሓድሽ ሕጊ ክልቲአን ጋንታታት ድሕሪ ዕረፍቲ ሜዳ ክቀያየራ ዝብል ሕጊ ነበረ ድሕሪ 2 ዓመት ዘን ክልተ ሃገራውያን ጋንታታት እቲ ብ30 ሕዳር 1972 ዓመተ ምህረት ዘካየደኦ ግጥም ብፊፋ ፍልጦ ዝረኸበ ናይ መጀመርያ ሃገራዊ ጾታ ተባሂሉ ብኽብሪ ተመዝጊቡሎ ليك سعودي عم بالعصار 24 سمون ليك سعود عرب الهلال النصر نتب تماقيلن النصر انصار الشباب زكيرو صوتا بني حبر عود معره كلته بخلته تفلهالين شوطات النصر بكريستيانو رونالدو يحيان كمزغبو كلو شوطات كلب الشباب بأمد الله شورك استرخبين بانصارو الهلال انصار الفايها ابزكيرو صوتا كلته بارو تعويتا بورتغالاوت كاي كريستيانو رونالدو ابز عمت سبورت مبل 10 شمونت شوتو ليغ امزغيبو سليدا درجه ليغ زن كانتاتات مسنري قليتيا الهلال ب 54 نتبي رابعيتا النصر ب 48 نتبي شارشيتا الشباب ب 4 نتبي زغصن مدب صوتا زن كانتاتات قدام التاونا انصار الهلال عربيا النصر انصار القلود كصوتين غوارديولا اميدان زركوب تصاوتي زعقن اسلطان مانشستر سيتي بيب غوارديولا قربا وان جاكريليش الكلوب مستك ستر ايزبل وره كمزي شاقلو غليصو جاكريليش قدم حدت معالتا دحر صوتا اف اي كاب اب استفلالي داوتليتات الكلوب مستك ستكم سرعي يغلص بتوسخون ابتليتاو تليز نبرون كلهم تتقمتي ملو ناي مستحساب كم زخفللومون تغليصو بيب غوارديولا بزعبا زو غداي تحتيتو ريتو كب كله تصاوتاي اميدان ابلم مدم زغبرو سرحي زعقنو يلو كلهم تصاوت ናይ ገዛ ርእሶም ህይወት ኣለዎም ዘሪዎ ክገብሩ ፀገም የብሉን ክብል ፔፕ ጓርዲዮላ ሓሳቡ ካፊሉ ኣብ ባርሴሎና እንታይ ይጋጥሙ ካታላናዊት ክለብ ባርሴሎና ሐኪም ጋንታ ነበር ካርሎስ ሚናሮ ጋርሲያ ከም ዝሞተ ቡክ ይፍሊጣ በዚ ምክንያት ድማ ክለብ ባርሴሎና ምሸት ኣብ ላሊጋ አንጻር ኡሳሱና ተካይዶ ጾታ ንኻሉ መዓልቲ ተናዊሑ ጸብጸባት ከም ዘመልከቱ ድሕሪ ሞት በዓል ሞያ ሕክምና መغير ክዳውንቱ ባርሴሎና ከም ተረበሸ ይፍለጥ እዚ በዓል ሞያ ሕክምና ኣብ መغير ክዳን ባርሴሎና ብኩሉ ፍቱውን ክብሩን ሰብ ምንባሩ ይነገር ኣምላኽ ኣብ ገነቱ ይቀበልካ ኤሲ ሚላን ናብ ዓወት ተመሊሳ ኣብ ሰራይ ጣልያ ክለብ ኤሲ ሚላን አንጻር ለቻብ ዘካይረቶ ግጥም ብጸቢብ 3-2 ተዓዊታ ክርስቲያን ፑሊሲች ክልተ ሾታት አንቶኒ ጋሎ ድማ እታ አስተረፈት ናይ ሙዕው ሾቶ ከመዝግብ ቆሎ ክሪስቶቪች ድማ ንለቸ ክልተ ሾታት አመዝግቡ ክለብ ኤሲ ሚላን ድሕር 3 ተኸታታሊ ጽዕረት ናብ ዓወት ክትመለስ ክኢላ سليدا درجة ليغ زن غانتاتات مسنرئي شامنيتي اس ميلان ب44 نتبي مبل 10 بشه لچن ب28 نتبي زغص المدب صوتا زن غانتاتات عربي يونوفان صار لچ قرامي اس ميلان انصار كومو كصوتين ليفربول چامبيون مخنا معاسيا كترغاغص مرسيسايد كلب ليفربول اب لعساوزهامبتون زمزغبو تعوت ب10 نطب في اللياب قرميت بريمير ليج تسغاغيرا 29 ناي ليج قطما زكيرت كلب ليفربول ليج مزام 9 صوتات تريفو الله كلب ليفربول كاب زترفو 9 صوتات شودشن ترات عويتا بوغي چامبيون كتكون يا ليفربول شودشه تخطات صوتات ترات عويتا مس تشيلسي اب تغور ناي ليج قطم چامبيون كتكون يا بانصارو اود فخكرن تركب غانرس اب زترفو 2 صوتات ترات عويتا ناي نطب في اللي ناب سرته كتصببوت خليا تصاوت ليك فرنسا استفلي مالي خدنو ابسوم ناب زكايت صوتات ليك فرنسا ساتوف تصاوتي علم لخما على دق انستيون مصنبال استدالو ماليا كخدون يوم نسي عبد ما تصاوتي ابسوم ومان زبل صحف تصحيفو كتصاوتو مخانو تغليصو تمال مشت موناكو انصار تليز بني حبر عوت بمعر تتازم صوتاتهم تصاوتي نتمالاتات لبيسوم اتيوم كتصاوتو كلو امنايلو من صباحن صوتات دما اتنكبر دق انسيو تلالو مالاتات لبيسوم كتصاوتو مخانو غازيطا ز اتلتيك حبيرا لوم عالم لخما على دق انستيو بعالم درجه يخبرالو كبري دق انستيو نوتينغهام فريست ميدا ازلوا ريكوردن تايمسل كلوب نوتينغهام فريست لوم عمت ميدا اب ستاديوم سيتي جراوند انصار عبيت غانتاتات صبو وصيت يامصيا نوتينغهام فريست اب عمت سبورت ميدا ازمزغبو تعوتات انصار عبيت كلوبات مسمرحيت ليج ليفربول حد بحد تفلاليا انصار مانشستر سيتي حد بادو انصار توتنهام حد بادو سعرا كمون انصار ارسنال بارو تفلاليا أسلطاني نونو سبريتو سانتو اب صوتات حنشتو تراي تمزغباتو نوتينغهام فريست دحر 30 عامت نفلما غزي اب لعل مانشستر سيتي لوم عوت امزغبا انت زي تمحيشنا عوت كاب سمايا يورد نيو غوارديولا
ኣሰልጣን ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ ጋንቱ ክትዕወት ዝሓሸ ብቕዓት ምንቅስቓሳትን ክህልዋ ከም ዘለዎ ገሊጹ ዓወት ንምዝጋብ ዝሓሸ ምንቅስቓስ ክንገብር ኣለና ዝበለ ፔፕ ጓርዲዮላ ንዕወተሉ መንገዲ ክንረክብ ኣለና እንተዘይኮይኑ ካብ ሰማይ ኣይወርድን ኢሉ ድሕሪ እቲ ብክለብ ኖቲንግሃም ፎሬስት ዘጋጠሞ ስዕረት ሕጂ ኣብ ዝመጽእ ዓመት ናብ ቻምፒየንስ ሊግ ንምሕላፍ 10 ናይ መወዳእታ ጸወታታት ኣለና ኢሉ ማንቸስተር ዩናይትድ ኣብ ዝሓለፈ 30 ጸወታታት 15 ግዜ ተሳዒራ ማን ዩናይትድ ኣጥቃዓይ ከተፈርም ማንቸስተር ዩናይትድ 40 ሚልዮን ዩሮ ከኽፍላ ዝኽእል ብሉጽ ኣመዝጋቢ ሸቶ ፕሪምየር ሊግ ትረክብ ተቋምት ኣላ ማንቸስተር ዩናይትድ ንጋንታ ንምዕባይ ሓድሽ ኣጥቃዓይ ትደልላ ድሮ ድማ ኣብዚ ዓመተ ስፖርት ንሓደ ካብቶም ኣብ ፕሪምየር ሊግ ዝበዝሑ ጥቃዓት እምቢራ ኣላ ማንቸስተር ዩናይትድ ንዝመጽእ ዓመተ ስፖርት ኣብ ቅድሚት መስመር ንምሕያል ኣማራጺታት ምድላይ ኣብ ከቢድ ስራሕ ተጸሚዳ ትርከብ እዚ ጥቃዓይ ክሪስታል ፓላስ ካብ ክለብ ኦልድ ትራፎርድ ተገዳስነት ረኺቡሎ ኣብ ክራማት ምፍራም ኣብ ጻዕሪ ክህሉ ይኽእል እዩ እዚ ወዲ 29 ዓመት ፈረንሳዊ ንክሪስታል ፓላስ ወሳኒ ተጻዋታይ ኮይኑ ካብ ብርክት ዝበላ ክለባት ተገዳስነት ስሕብ እኳ እንተነበረ ዩናይትድ ግን ኣገልግሎቱ ምሓሳብ ጽቡቕ ደረጃ ናይ ዝርብ ትርከብ ትመስል ኣካያት ዩናይትድ ማቴታ በኣካልን ንጋንቱን ሸታት ከምጽእ ዝኽእል ተጻዋታይ ምዃኑ ይኣምኑ እዚ ውር ግን ቀሊል ከም ዘይኮነ ካብ ሕጂ ጀሚርካ ከቢድ ምዃኑ ኣንፈታር እዩ ከም ዘሎ ነቲ ሊግን ነቲ ዓውድ ስፖርትን ብቕርባ ዝፈልጡ ይገልጹ እታ ማቴታ ዘሎ ተገዳስነት ድሕሪ ዘይተመጣጠነ ድሕር ዓመተ ስፖርት ነታ ጋንታ ንምሕያል ዘለዎ ኣድሌት የንጸባርቕ ድሕሪ ፌርማ እቲ ፈረንሳዊ ናይ ቅድሚት መስመር ኣጥቃዓይ ኣብ ናይ ኩዕሶ እግሪ ህይወቱ ዝለዓለ ዕድል ክረክብ እዩ ሪዮ ፈርዲናንድ ኣርሰናል ቻምፒየንስ ሊግ ናይ ምዕዋት ዕድላ ይግምገም ክለብ ኣርሰናል ኣብ ዓመተ ስፖርት ዋንጫ ቻምፒየንስ ሊግ ክትዓትር ተስፋ ከም ዘይብላ ገሊጹ ሪዮ ፈርዲናንድ ወላ እኳ ኣብ ልዕሊ ፒኤስጂ ኣይሁበንን ኣብ ረብዕ ፍጻሜ ቦታ ንምርጋጽ ወሳኒት ዓወት ተመዝገበት ገና ዋንጫ ናይ ምዕታር ዕድላ ኣብ ጥርጣረ ከም ዘሎ ገሊጹ ኣርሰናል ምናልባት ኣብ ፍርቂ ፍጻሜ ቻምፒየንስ ሊግ ክትበጽሕን ዝብል ግምት ኣለኒ ድሕሪ ክለባት ሊቨርፑል ሪያል ማድሪድ ኣትሌቲኮ ማድሪድ ፓሪስ ሰን ጀርመንን ሓምሻይ ምርጫያ ንኣርሰናል ኣብ ቻምፒየንስ ሊግ ኣብ ሓምሻይ ደረጃ ምገበር እኳ ግን ኣብ ትሕቲ ኣሰልጣን ኣርቴታ ነዛ ዋንጫ ክዕወታ ዘይክእላ ኣይመስለንን ካብቲ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ዝረኸቦ ላዕሊ ዝኸዱ ይመስለኒ ምኽንያቱ ነጥብታት ክትዕዘብ ከለኻ ክብሮ ወሰን ክሰብሩ ጸኒሖም እዮም ስለዚ ዝሓለፉ 2 ዓመት ሓደ ስጉምቲ ንቕድሚት እዮም ከይዶም እዚ ማለት ግን እታ ጋንታ ኣብ ትሕቲ ኣርቴታ ክትዕወት ኣይትኽእል ማለት ኣይኮነን ነዚ ውድድር ንምዕዋት ቁሩብ ኣቋማ ክትቀይር ጥራይ ዘለዋ ይመስለኒ ኢሉ እቲ ውሕሉል ናይ ማእከል ተኸላኻላይ ክለብ ማንቸስተር ዩናይትድ ሪዮ ፈርዲናንድ ኣርሰናል ኣጥቃዓይ ከተፈርም ዘይምኽኣላ ከም ዝጎዳኣ ይኣምን ብዘይ ቅድሚት ኣጥቃዓይ ፕሪምየር ሊግ ቻምፒየንስ ሊግ ክትዕወት ኣብ ትፍትነሉ እዋን ትርጉም የብሉን ሓደ ነገር ቅኑዕ ኣይኮነን ኣብ መስኮት ዝውውር ወርሒ ጥሪ ሓደ ተጻዋታይ እንተዘምፁ ንቕድሚት ናይ ምስጋድ ዕድል ምረኸቡ ነይሮም ክብል ሓሳቡ ብዛዕባ ኣርሰናል ገሊጹ ዝኸበርኩም ሰማዕትና ንሕጂ ሒዝናዮ ዘቕረብና ዓለታዊ ዜና ስፖርት እዚ ክትከታተልዎ ጽንሐኩም እዩ ኣብዚ ቅጽል ምክትታልኩም ኣይተቋርጹ ካልእ እውን ስለ ዘሎ ተን 4 ሕግታት ሼር ላይክ ኮሜንት ሳብስክራይብ ኣይዝለልዎን ወደ ሓንኩም